بىر نامرات ئەرنىڭ ئايالى ھويلا سۈپۈرگىلى چىقىپتۇ ۋە سىرتتا كىيىملىرى جۇل-جۇل ئۈچ بوۋاينى كۆرۈپ قاپتۇ. تۇرقىدىن قورسىقىنىڭ ئېچىپ، ھالىدىن كېتەي دەپ قالغانلىقىنى كۆرۈپ، ئۇلارنى ئۆيگە كىرىپ تاماق يېيىشكە تەكلىپ قىپتۇ. بۇ ئۈچ بوۋاي تەڭلا: «يولدىشىڭىزدىن سوراپ بېقىڭ، ئۇ قوشۇلامدۇ يوق» دەپتۇ. يولدىشى بولسا ناھايىتى خۇشال ھالدا: «ئەلۋەتتە بولىدۇ. ھاجەتمەنلەرگە ياردەم قولىمىزنى سۇنۇش قىلىشقا تېگىشلىك ئىش ئەمەسمۇ؟» دەپتۇ. بۇ گەپنى ئاڭلىغان ئۈچ قېرى بوۋاينىڭ چىرايىدىن رازىمەنلىك تەبەسسۇمى جىلۋىلىنىپتۇ ۋە: «ئەمەلىيەتتە بىز بايلىق ئەلچىسى، مۇۋەپپەقىيەت ئەلچىسى ۋە ساغلاملىق ئەلچىسى. ئەر-ئايال ئىككىڭلارنىڭ بىزگە بولغان ئاق كۆڭۈللەرچە مۇئامىلىسى بىزنى تولىمۇ تەسىرلەندۈردى. بىز ئۈچىمىزدىن قايسىمىز ئۆيۈڭلارغا كىرسەك، سىلەر شۇ نەرسىدىن ئەندىشە قىلماي ياشايسىلەر. قېنى تاللاڭلار، سىلەرگە نېمە كېرەك؟ لېكىن ئېسىڭلاردا بولسۇن، پەقەت بىرسىمىزنىلا تاللىيالايسىلەر» دەپتۇ. ئايال: «بايلىق ئەلچىسى كىرسۇن» دەپتۇ. ئەر بولسا: «مۇۋەپپەقىيەت ئەلچىسى كىرسۇن» دەپتۇ. بۇ چاغدا ئۇلارنىڭ كىچىككىنە پەرزەنتى چىقىپ كەپتۇ ۋە: «مېنىڭچە، ساغلاملىق ئەلچىسى كىرسۇن. شۇنداق بولغاندىلا دادام-ئاپام ئاغرىق ئازابى تارتماي ياشايدىكەن. بىز بىر ئائىلە كىشىلىرى ساق، ساغلام تۇرمۇش كەچۈرسەك نېمىدېگەن ياخشى» دەپتۇ. شۇنىڭ بىلەن ئۇلار ساغلاملىق ئەلچىسىنى تەكلىپ قىپتۇ. ھەيران قالارلىقى شۇكى، ساغلاملىق ئەلچىسىنىڭ كەينىدىن بايلىق بىلەن مۇۋەپپەقىيەتمۇ تەڭ ئەگىشىپ كىرىپتۇ. ئەر-ئايال سوراپتۇ: «بىرسىمىزنىلا تەكلىپ قىلالايسىلەر دېگەنتىڭلارغۇ؟» ساغلاملىق ئەلچىسى كۈلۈپ تۇرۇپ: «شۇنداق، بىراق مەن ئوخشىمايمەن. پەقەت مېنى تاللىغان جايغا بايلىق بىلەن مۇۋەپپەقىيەتمۇ ئەگىشىپ كېلىدۇ. چۈنكى ساغلاملىق بولمىسا، بايلىق بىلەن مۇۋەپپەقىيەت ھەممىسى ئەسقاتماس نەرسىلەر ئەمەسمۇ؟» دەپتۇ.